Bonjour mes élèves, bienvenue chez ma chaîne Rifai SVT. Alors, dans cette vidéo, on va traiter une résumé concernant le cours de la digestion chez l'homme pour le troisième année, pour les élèves de troisième année collégiale, parcours international. Alors, on va commencer tout d'abord par qu'est-ce que la digestion? La digestion. Alors, donc, le titre ou bien de ce chapitre, c'est la digestion. C'est quoi une digestion? Donc, c'est tout d'abord première question qui se pose maintenant. Alors, pour répondre à cette question, on va traiter quelque chose. Alors, les aliments qu'on consomme, les aliments qu'on consomme l'homme sont des aliments complexes ou bien des aliments dans une forme grande. Alors, et les muscles ou bien par exemple les cellules du corps préfèrent les aliments sous la forme petite et simple. Donc, adna la cellule préfère les aliments ou bien elle consomme les aliments sous la forme petite et simple. Alors, donc c'est le problème qui se pose maintenant, que les cellules, elles préfèrent que consommer les aliments en forme petite et simple. Alors, les aliments qu'on consomme normalement, c'est en état grand et complexe. Alors, c'est quoi la solution? C'est quoi la solution pour transformer l'aliment d'un état grand complexe en état petit simple? Donc, c'est la digestion. C'est la digestion. C'est l'opération de la digestion. Donc, alors, عملية ديال الهضم اللي كيمبوزي ليا عملية ديال الهضم في لو كور ديالي c'est qu'est-ce qu'on appelle la cellule, الخلية. Alors, la cellule, elle consomme les aliments en forme على الشكل اللي يكون صغير اي سامبل بسيط. كتاخذ لي الأغذية في الشكل الصغير ديالها هو البسيط نظرا للحجم ديالها. لا سيلول كيف ما كتعرفوا لا ديفينيسيون ديالها اللي شفنا في البروميير اني كوليجيال سي l'unité de base structurale et fonctionnelle de l'être vivant. Alors, هي أدق عنصر في الجسم ديال الكائن الحي وتشكل وحدته التركيبية structurale et fonctionnelle الوظيفية. C'est la cellule. Alors, بما أنها هي المسؤولة عن التركيب وعن مختلف الوظائف، خاصني نوفر لها داكشي اللي غتحتاج اللي هي التغذية ديالها. دونك بما أنها كتحتاج الأغذية في ليطا بوتيت اي سامبل، خاصني ندير واحد ليفور ونوفر لها هاد لي زاليمون اون ايتا بوتيت اي سامبل. Alors, l'opération qui est faite par l'homme pour transformer les aliments d'un état grand complexe en état petit et simple, c'est l'opération de la digestion. Alors, l'aliment, avant la digestion, qu'on appelle aliment. Après l'aliment, on transforme qu'est-ce qu'on appelle nutriments. Alors, ملي كنحول هاد الاليمون من ليطا ديالو غران كومبلكس لواحد ليطا اللي هي بوتيت اي سامبل، دونك في هاد الحاله ما كنبقاش ندوي على اليمون، كندوي على نوتريمون، مواد القيت. الوغ اليمون كيفاش كان في الاول غران كومبلكس، نوتريمون كيفاش غادي يكون في ليطا بوتيت اي سامبل. متفقين؟ دونك لوبيراسيون اللي مكنتني ندوز من اليمون للنوتريمون c'est l'opération de la digestion. La digestion. Donc, alors, دابا بغينا نعطيو واحد لا ديفينيسيون، واحد التعريف من هاد الشيء انطلاقا من هادشي اللي شفنا دابا. La digestion c'est quoi? La digestion, premièrement, c'est une transformation chimique. C'est une transformation chimique des aliments كنحول أغذية des aliments grands et complexe en aliments simples et petites et simples.
متفقين؟ دونك الهضم عبارة عن تحول كيميائي للأطعمة وللأغذية من كبيرة ومعقدة إلى أغذية صغيرة وبسيطة. Donc c'est la digestion. متفقين؟ Donc maintenant on va voir deuxième chose. Pour la digestion, on peut trouver deux types, ou bien subdiviser en deux types. Digestion de type mécanique et digestion de type chimique. Donc alors, on a la digestion mécanique et la digestion chimique. Alors, la différence entre شي حاجة اللي هي mécanique chimique, alors mécanique se caractérise par deux choses. فيما نسمع ميكانيك راه غندوي فيها على جوج ديال الامور ضروري اللي هما نديرو لهم المغاير اللي هما اولا لا فورس. برومييرمون كيمتاز لي شي حاجه ميكانيك بلا فورس بالقوه. دوزيامون شي حاجه ميكانيك كتمتاز بالموفمون، كاينه حتى ما كايناش شي موفمون. دونك هادو جوج ديال الحوايج كنلقاهم مجموعين باش نقدر نسمي هذيك لا ديجيستيون دو تيب ميكانيك. سينو الا ما كانش ميكانيك راه غادي يكون شيميك، وشي حاجه اللي هي شيميك راه كندوي على كيسكون ابل دي رياكسيون شيميك، تفاعلات كيميائيه. الوغ باغ اكزومبل عندي في المختبر واحد العنصر سميتو ا ياك، وعندي عنصر اخر مع هاد ا سميتو بي، ولكن انا عندي الغرض ما باغيش ا وما باغيش بي، باغي من ا و بي نخرج واحد العنصر اللي ما عنديش في هذاك المختبر، ما عنديش في لابوغاتوار. الوغ غندير واحد الميلونج او بيان واحد الرياكسيون entre A et B pour obtenir finalement un élément qui s'appelle C. دونك هذا هو الاليمون اللي انا باغي. متفقين؟ كيفاش حصلت عليه؟ شديت A وزدت عليها بي. باغ اكزومبل باش يتميلونجا ليا A مع بي مزيان، لي كونديسيون ديال هاد الرياكسيون هادي خاص تكون عندي شوفاج باغ اكزومبل، شوفاج. دونك هذا سي اون كونديسيون. باغمي لي كونديسيون اخرين عاوتاني مثلا خاص يكون لو. الوغ يعني هاد التفاعل ما بين هاد العنصر A والعنصر B خاص يكون في تواجد ديال الماء مع التسخين اللي هو الحرارة، الشوفاج، باش في الاخير نقدر نحصل على هذا العنصر جديد سميتو سي وناخدو ونستعملو فين بغيتو. متفقين؟ دونك هاد العمليه هادي كامله اللي طرات ليا ما بين ا و بي باش حصلت على سي كتسمى رياكسيون شيميك. متفقين؟ دونك تفاعل كيميائي. هاد الجوج هادو نتوما في الفيزياء شفتوهم ديجا كيتسماو لي رياكتيف هما المتفاعلات، وهادشي اللي كيكون عندي في هاد الجهه الاخرى كيتسماو لي ريزولطون او بيان النواتج. متفقين؟ اللي هو هاد في الحاله ديالنا هو سي. متفقين؟ هادو هما التفاعلات الكيميائيه. اذا لا ديجيستيون شيميك حتى هو غيكون بهاد لا فورم هادي بهاد الشكل هذا. دونك غادي نديرو واحد العنصر اللي غيكون عندنا في الجسم ديالنا كيفرزو الجسم ديالنا، وغنضيفوه لهداك الطعام اللي غادي نكونسوميوه باش في الاخر نديجيغيوه ونردوه لواحد الاليمون اللي سامبل. متفقين؟ هذا هو ديجيستيون شيميك. دونك غنتوقف هنا في هاد لا فيديو، سي اون انتروداكسيون بور لا ديجيستيون، وفي لا فيديو اللي جاي ان شاء الله نشوفوا لي ديفيرونت رياكسيون et les deux types de digestion mécanique et chimique au niveau ou bien chez l'homme. Et merci pour votre attention.